گهداری تیجا خوشکو برایت قدر گران صلاوت خود الهوا بن دگشت آمدا ادگل صحابیت پیغمبری صلاوت خود لبن و جاره دورا عمریه و گفت مروفی گوتی عمر هر وکی مروفی گوتی روژا خزیرانه مهوجت کت روژه بو خودان چاوکی بدايه تعریف کرن اپراستی دم مروفی بفتن بحث عمری بکت دی حیبتی بد کانش کی و دست پی بکت اگر یا مستحیل بتن مروف بشتن آوا دریای کت آمانه کی دا کم بکت ازد بجم یا شوی مستحیل تر او مروف بشت بحث عمری اد پیوه که دا کم بکت عمر خدان دلکی بو گلکش کفریت هشک رقتر بو مروفه که برزه بو الکولانت مکه عقلك غصه بو پیکرکش خورمه چکر بو ادگوت اوه خود منه و گفا برسید بو راد بو خدای خو اتدابر لقا پاش روشبورین و صالحاتن اف عمره اجبای سر سحارا نازکتر لهات بو او هیواگش یا شوا خلکی روحن کری و ری نیشا برزبو یادای بو او عمر یه پیغمبری صلاف لبن ات در حقاوی دا گوتی اگر پشتی من پیغمبرک هبا دا عمر بد ویجا کرم کن دا دلیوه کی پیگ و خوب دینه بر سیبرا ویچیای بلند او خود حقی و نحقی پیجک جدا کری نوویت جاهلیت و اسلام دا عمر بو بابوی خطاب کره نفیل کره عبدالعزای کره رباح کره عبدالله كره قرط كره رزاح كره عدي كره كعبي بو اش ايجاها قريشيانه اش بابك بني عدي او پیغمبر صلاف لبن الكعب كره لؤي ادجهنا ايك ديكويجي يا قريشي بو بله اش بابك مخزومي بو نافوي حنتما كجا هاشم كره المغيري بو دوت ماما ابو جهل بو عمر كره هشام كره مغيري الروجا شر بدري پیغمبري صلاف لبن الناس نوفي وي كرا باب حفصه وحفص اللي نك عربا نوفكش نوفت شيري الروصا پیغمبري ناس نوفي الفاروق جي بويدانا وفاروق او يحقي ونحقي جيك جدا كري عمر وكت وصفه ويدا اد ايتا قوتن مروفك بجم بلند بو دموي سبي بو ريهتوي ات بوش بون وسروي يأصلع بو وهشتت الجاهلية دا مروفك خواندفا بو اد ظوني بخوينتو بنفيست سروبر جناوي بري مسلمان بوتن اپ برفرهي نهات يظنين بل تشتي اشكرا او بو عمر مروفك جلك يدل رقبو يدجوار بو خلق جي ترسيا الدسبيكا پیدابونا غازي اسلام عمري هلوستك جلك خراب و دجوار دجي مسلمان هبو غوازاني با مروفك مسلمان بوي و ما يويت چوبا دارابت وي مروفيش دستو پيا گردت البرچاو روژا آرياي عذاب داد و دجمناتیاوی بو اسلام هنتیا دجوار بو کافرت قریشیا اپوی اد پشت راست بون کود روژه که مفای گهینتوان پسیار الوری او پسیار الوری خود هلی ختن اویا هری اف عمره دجوارترین دجمن بو اسلام و مسلمانا چوار رکا خو گوهارد و هاتت اسلام دا و بو مزنترین لشکر اد چپر براوانیاش اسلام دا حتی برسوا وی پسیار بو ماشکرا ببد اد وید پسیار کدی بکین اری چند درگهت دای خستی اتناف برا عمری و اسلام ده هبون و چه اگر اد پشت دجمناتی عمری رابو بو اسلامه راست عمر مروفه که دل رق بو بله معنوی اونینا دل رق چجارا نرمنا بد روژا پیغمبری صلاف لبن دستیری دای مسلمان هجار کو مشخت ببن و بچنا حبشه بجارا ایکی و عمر هنگی مروفه که جاهلی بو هندک مسلمان هجارو بره ویا مشخت ببن جنکه که شوانت گوتن امو عبدالله کفت دست کافره وان ریلی گرد و نهلا بچت بگهت الظلام خو عمر خدان دل رق اش همیا دلو وانتر بود گل ویجن که ردای و دخواز السلامتی جیبو کر و گوته هر بگه حوالت خو وی هلویست عمری دل جنکه برهنده کویا پیوی بتن عمر جی مسلمان بد عمر کر ربیعی ظلام ویجن که گوته نکو تو طمعی مسلمان بونا عمریت کی ويقول بله عمري قد هنگي عمر دي مسلمان بتن حتى كري خطابي مسلمان تبت بله او يخلت بو وجنك يا درست بو راست عمر يدجوار بو بله معنوي او نينا مروف دجوار چجارة حسابت گل خناكت
عمری گاوت دید هندک مروفت هجارو بزرر ید اینا گرتن و عذاب دان و هندک جرب دستی توی بخو و کس نینه بروانیش وان بکد. عمر اب پشیمانیت حسیا و پسیارش خود کر اربو مروف زیرک و یبعار کیف اب زورداری ناید اگر خل دجمنی ویجی بیتا کرن. روژا پیغمبرینی یا پیغمبری صلاف لبن دست بکری جی عمری 27 سال بون چونکه عمر 13 سالا اج پیغمبری صلاف لبن بچیکتر بو معنا دم گازی اسلام دست بکری عمر ظلامه که کامل بو او بخو مروفه که بعارو خودان غیرت بو و کانه چوا اسلام خیره که مزن اج وی سالو خطی ویدید پشتی او مسلمان بوی هر اف سالو خطه بول دست بکی بوید درگه دای خستی یه ایکانه اتناف براوی و اسلام جیدا و اگر هم پسیار کن چوا دبیجم غیرت عمری یا زیده و عراوی ایکاهند جه چه کردمیوی گهل بوی ظلامه کتناف قریشیا دا یه در کفتید بیجتن او دین بابو با پیرت حوال سر دینه که پیچه و چه خیر تدانینه و او صانمت هین خوبت چه مینن هندک برت رخو هشکن چه مفای ناگهین نهوه و گاواوی دیتی هندک مروفیت بوین تاگیرت و گازیه و دو برکیت ناف قریشیا دا پیدا کری غیرت ویل سر رکا بابو با پیرا و عارا ویل سر کلتور ایجاخه ولی کر دنیا اد چاوادا طاری ببد گلک حضرت خو اد وی دین نیدا نکرن پسیار نکر اف پیغمبرت چد بیجتو بری خلکی داتا چه اکثر دست دا چیوی و گوت نابد کسا که بتش رکا بابو با پیرا در کفت او ربازا پیروز یا او هنده سالت گل خوینا مگریای حساب صاناهی چه نابد بیتا هیلان او درگه ایکانه بو یک هفتیت ناف برا عمری و اسلام دا و گفا خود ویایی اف درگه و ببد اپ رنگه که وصب صاناهی و بو خلکش بر حیبتی بون ورنده پیک و ادگل عمری بجین و سرهاتی گهورین مازن اد جیناوی دا او سرهاتی اوش نظم ترین کندو کورت جاهلیت جهاندی بلندترین کوپت اسلامه امام احمد عمری بخو ود گوهزت ادبجتن اسمروفک بو من خوش اسلام دیرت کر و من هندک حوال هبون ام پیک ول جهکی کومد بوین ما ود خور و دم خود بوراند شوکی اسهات من چه حوالت خو ندیتن اینا من گوت خو دا بچما کعبه طوافک بکم اسهات من دید پیغمبر صلاف لبن یراو سیایه نویجه ید کد من گوت باشه اف شوه از دیگوه خودم محمدی کانه او چد بیجد من خونیسی کروت ناف پاته کعبه را خواه شرط دا او منه بیند اینوی دست بخواندنا صورتا الحاقه کر من گوه خدای کیفا من گلک بفهاندنا قرآن هات من ات دل خدا گوت قریشی راستت بیجن اوه شاعره اینا من هند گوه لبو اوی اف آیتا اتگل خو خاند و گوت انه لقول رسول کریم وما هو بقول شاعر قليلا ما تؤمنون اینا من گوت با دیار گوتنا کاهنانه من هندی توی خاند ولا بقول كاهن قليلا ما تذكرون تنزيل من رب العالمين ولو تقول علينا بعض الأقاويل لأخذنا منه باليمين ثم لقطعنا منه الوتين فما منكم من أحد عنه حاجزين بابا عمر يقول القرآن بوي دلوي نرم بو وتهندك رواية دا هاتية عمرت بيجتن جريا من هات وأس هاتمت إسلام دا معنى عمري حسبت كير اف روجا هاتنا ويات إسلام دا بو بل هر اتوان روجا دا سر هاتية كا دجي چه بو كتر عمر بقرآن وگره دا وبو اگر هنده اكسر قستا پیغمبری صلاف لبن بكت والسر دستوي شهده بدد یا زنایا که حتاوی دمی مسلمانت و شارتی بون و نتویریان اسلام خو اشکرا بکن و پیغمبر صلاف لبند گل حوالت خوب دزیف المالا الارقمی کومت بون پشتی حمزه مسلمان بوی ابسر روژا و بدرستی الشوا چارشنبه السرب بشنبه پیغمبری صلاف لبند دعای کر المالا ارقمی و گود یا ربی تو اسلام اب عمر کره هشامی يعني أبو جهلي يان أب عمر كري خطابي عزيز بكي البنج شنبه عمر أب بنطنجي حسيا إشغازيا إسلامي رابو الشريخ والجرد وقستا پیغمبري صلاف لبن كرو قود أسهنجيت زفرم حتى ويب كجم مروفك كتر ريكاوي قوتي دي چكي عمري قوت دي محمدي كجم
او قريشي جيك فاكرين وعيب ات الدين وان داري خستي وقوتنت سقط ات در حق خدا وندت واندا قوتين سحكانيت شبو عمر كريا دجمن اسلامي غيرتو عراويل سردين قريشيا اذبو او كريا دجمن بو اسلامي اینا وی مروفی گوت عمری ای عمر از بخوده کما تو خو گلک دبینی اگر تا محمد کشت دجبر بنی هاشم و بنی زهره کی وچی بنی هاشم بنامالا باب پیغمبری بو و بنی زهره بنامالا دیکاوی بو ما دهلن تل سر عردی پریوه بچی کانه تو هر جاره مالا خود درست که عمری گوت کیش مالا من گوته زوایتا و پسمامتا سعید کره زیدی و خوشکاتا فاطمه کچا خطابی عمری رکا خوگار قستا مالا خوشکا خو کر الوی دمی خباب بن الارت المالا وان بو قرآن نشا سعیدی و فاطمه دا دنگی وی گهشت عمری و دنگ عمری جی گهشت وان خبابیش ترصدا خو وشارد فاطمه او پر قرآن جوار گرد خبابی و تنافت راس خورا وشارد عمر بجور کفت ولوان خوري او چه دنگ بود هاتا من وان گوته تا چه گهلی بویا وی گوت بله من یزانهن یتبدیف محمدی کفتین وی کل مکل سعیدی دا فاطمه چوی داوی اش سعیدی وکت عمری کل مکل دانا ویجی خوین اش دفو دفنهات گاو عمری دیتی خوشکاوی برین دار بو راوسیا و هیدی گوته او چه بو افتا کابدا من عمری جوار گرد و دگل خو خاند بسم الله الرحمن الرحيم طه ما أنزلنا عليك القرآن لتشقى وعمر بيدا شو حتى جهشتيا في آياتي إنني أنا الله لا إله إلا أنا فاعبدني وأقم الصلاة لذكري إن الساعة آتية أكاد أخفيها لتجزى كل نفس بما تسعى فلا يصدنك عنها من لا يؤمن بها واتبع هواه فتردى الفير عمر شخاندن الراوستيا بحسيا هروكي سنجيوي برفره بو اذا تشغوتنا او اتخوينت پاسی هرزی بخو گوت او کسل نک گهل گوتنا وی بو عمری گوت خدا نفه گوتنه دوید پرستنا کسی دگلوی نایتا کرن او درگه گرتی و بو گرفتاری عمری او بو وی دجمناتی اسلامت کر بیگوه خوب بداته کان اسلام چد بجد و چد وید گواف گرفتاری شرک را بوی و ویش نزیک گوهل گازی اسلام بوی اکثر وی قصد اسلام کر اسلام بصناه عمر کسب کر و روژ اسلام عمر کسب کری جهان مروفینی همی عمر کسب کر کسبک وصا حتی زمان هبت و روژ شف اب زفرن ده هبت اد پشت پرده ترسیرا خبابی بر خدا عمری گوادیت عمر نرم بو اکثر خواشکرا کرو گود مزگینی التابتای عمر هیویا من اوه تو اب بر دعایا پیغمبری صلاف لبن کفتبی دوی من گهلت بو وی دعایکش خودت کرود گود ای خوده تو اسلام ابو الحکم کره هشامی یان عمر کره خطابی عزیز بکه عمر لزفری گوته محمدی نشامن بده خبابی مالا الارقمی نشاده عمری شیری خوراکر و قستا مالا ارقمی کر و چند دلیویک بون عمر گهشت بر درگهی درگه قطا اکی اتکنا درگهی را بر خدای و بطرس و زفری و گوت اوه عمره شیوی دستادا بری پیغمبر برسوه بدد شیر خوده حمزه رابو سرپی و گوت درگهی بو وکن اگر وی خیرت وید اب خیر بید اگر نه اب شیروی دیوی کجین پیغمبری صلاف لبن گوت درگهی بو وکن و پیغمبر اب برفچو برسنگت وی گرتن و هجاند و گوته کره خطابی تو هاتیه چه عمری بدنگه که نرم و گوته ای پیغمبر خوده حسیه هاتیم دا باوری بخوده و پیغمبری ببینم خافلتی بمروفت حاضر کفت وان هزرکا دید کر و اوه تشتکی دی چه بو پیغمبری و صحابیا پیک و گوتی الله اکبر حتی دنگ وان اب سرخانی کتی الله اکبر عمر مسلمان بو عمر او روژه که مسلمانه که گوتی کلی خطابی ده مسلمان بتو عمر مسلمان نابد الله اکبر عمر او شیر خوب کشتنا پیغمبری صلاف لبن ریس کری نکه دست خود کتت ناف دست ویدا وید بیجته و اشهد انک رسول الله عمر مسلمان بو و بمسلمان بونا عمری هجمار مسلمان بو چل ظلام
يعني عمر ظلام چلبو مسلمان بوي بل مسلمان بوناوي وكيا كسدي نبو قاف عمر هاتيانك پیغمبری صلاف لبن و شهده دای اکسر وی پسیارش پیغمبری کر ای پیغمبر خوده ما امنت حقین گود بله گوت پابو چی خو فشیرین عمری اینا بیرا خو کانوی چند نخوشی دگهاندینا مسلمانت هجار و ویل چند جها شانازیب کفر خویا بری و گوتنت سقط ات در حقا اسلام و پیغمبری دا صلاف لبنیت گوتین الوی دمی اوی پی نخوش بو افرو پشتی مسلمان بوی اد جور ورین تخاره و دینکت بله مثلا در کفتن و بلاف کرنا گازی اسلام اپرانگه که آشکارا نب دست عمریه و نب دست پیغمبری بخوشیه عمری دستیریش پیغمبری صلاف لبن خواست که مثلا مسلمانتی خود نف خلکی دا بلاف بکد پیغمبری دستیری دایه عمری پسیار کر اری کی هیل مکه هزی گوتنا نقلت کد هندکا گوته فلان کس عمر چونک گوته اره تو ظانی از مسلمان بویم و ایمرو وی هشتانک عمریش بنه پیا کره هوار گلی قریشیا عمریت سردا چوی و عمر بدیفرات شو و گوته تو دراوت کی اسی مسلمان بویم عمری سوز دابو هر جهه کیوی کفر خول آشکارا کری بچتن اسلام خوشی آشکارا بکد منهج عمری هر شروجه ای که اوابو صراحت و خودیر کرنش لف و دورانه اسلام که راست و درست یا دیرش سیاست تمیع و پارچه پارچه کرن وربادانه اول ریکا عمری بو اگر تا بفت بزانی لو عمری گلک جارت گوت اگر تا بفتن باشیا ایکی بزانی بری خونه در روژی و نویجه توی بله بری خوب بده آخفتناوی کانه راستگویا یا نه و کانه ایمانتیت پارزت یا نه و اگر دلوی چو گناه که کانه خوب پاش ولدت یا نه عمری دست بکر جه گریا و السری اجخال خو ابو جهلی دست بکر و هر جهه که چوبای دا بیجد اسی چویم سردین محمدی و هین چت کن وب کن فشتی همی جه خلاص کرین قستا دیوان خانه قریشیا کر الكعبه پشتی طواف کری الراستا مزنت قریشیا راوسیا و بدنگه که بلند شهده دا عتبه کر ربیعی تحمل نکر چو عمری دالی بدت و خلکی دابدیفه عمری او اخستا بندستو پتخو و لیدا گوه خلکی افچنده دیتی جرفین و عتبه هلا دستا دا ابن مسعود بجتن كان إسلام عمر فتحا وهجرته نصرا وإمارته رحمة ودبجت هنجي أم پشت راست بوين رجع عمر مسلمان بوي وحتى مسلمان نبوي أم نتوريين نفيجي البيت بكين وصهيب الرومي جد بجتن پشت عمر مسلمان بوي شني أموريين البيت الرينين وطواف بكين هرتوي رجع دا يا عمر مسلمان بوي وپشتی وی داخوزش پیغمبری صلاف لبن کری کو درکفنه کولانت مکه و آشکرا بری خلکی بدن اسلامه دستیری بو خودم باوره هات دان کو او درکفن پیغمبری صلاف لبن صحابی کرنه دو ریزه که حمزل براهی بو و ریزه دی عمر و بویرنگی او درکفتن و چون حتی گهشتین کعبه و گاوا کافره حمزه و عمر دیتین زیده قهرین و گوتن ایدی خلاص پشتی عمر مسلمان بوی و هنگی المکه یه نزیک بو اج پیغمبری صلاف لبن و هردم ات خزمتا وی و مسلمان دا بو و نزیک یویش پیغمبری صلاف لبن گشت بو حده کی گلک جارا پیغمبری صلاف لبن پسیارا خوب پید کرد پشتی عمر مسلمان بوی نزیکی 10 سالا المکه ما و او بو پیغمبری صلاف لبن دستیری دا خودم باورا کو برب یثریب و مشخت ببن و دگل مشخت بونجی عمری جیروکا خو یا تایبت هیا هر مسلمانه که اش مکه مشخت بوی مدینه که پرنگه که وشارتیش مالا خود در کفت و خو ودزی و قستا مدینه کر عمر تنبت روژ عمری ویای مشخت ببت کار خو کر شیر خو اتستوی خودانا و کیوان خو مل خو وکر و رم خوی کرد ات دست خو گرد و قستا کعبه کر 7 جارال دور کعبه زفری و هتا نک مقام ابراهیمی نویجه کر پاشی روی خوب نک مازنت قریشیا و بری خوب نک وفدا و هنگی او همیت رینشتی بون عمری گوتوان افریت رجبن خود وان دفنال آخیب کشد هجیش هوا بفید دیکاوی بمینتا بیکر یان عیالی بمینتا ایتیم یان جناوی ببتا بیجن بلا بیتا براه من الپشت و نهاله افاس چوم افا عمر بو روژا که بریوی بجحیل کی کد سر خو چمان بو و خو ملیل کر بو داخلک بجنی بتقوایا عمری لحیتانت و گوته سر خو بلند که تقوا یا تدلی دا هچیش دلی پتر تقوای خونیش خلکی بدد او یه منافقی بخود کد بخلکی خو رزیل کرن اگر خوب هجاتا تقوای جیبتن عمر قبیل ناکد
دیرو که رنگ مشخت بونا عمریت ناف بر پرد خدا پارست دا ببت دلیل که اشکرا دجی هر کسی که بجد هجرت مسلمانش مکه بو مدینه روین بو ابزیرکی و عدالت خو عمری تحدیا همی سر و گرگیرت کفره کر و صالک بیوانت شو او نفرین عمری لوان کری بجهاد او کسیت عمری دست خوب نگوه کشوی همیا بارابتر شوان الروجا بدر ری رشبون و دفنت وان الاخیهات نکشان و بری همیا دفنا خالوی فرعون امت ابو جهلی. بسم الله الرحمن الرحیم. گودارت خوشتوی پشتی خدای مزن دستیری دایا پیغمبر خو صلاف لیبن کو مشخت ببد و ویجی وکی مشخت دی قستا مدینه کر و الویرت ناف خودم باور دا اکنجی بوی عمر ایکش وان صحابیت وی بو یت نزیک بوی و گلک جاراوی مشورت خوب عمری تیر و افچنده باش آشکرا بو پشتی شر بدره دم خود وصا حسکری کو مسلمان بسر کون و هفته اش مازن و گرگیرت قریشیا کفتنا دست مسلمانا و چونکه ابو جارا ایکی بو مسلمان کافرا اخسیر کن پیغمبری صلاف لبن نزانی کانه ده چلوان کد اینوی پسیارا هندک صحابیت خو کر ابو بکری گوت اگر ام برانبری هر ایکی هندک پاری ورگرین و وان بردین بو مد شتره عمری گوت ای پیغمبر خوده اوه کافرن و اویت هاتین دا دین خود نهلن و جایا باش اوه هر ایکش ما مروف خوی کافر بکجد دا کافر بزانن چو ویان وان ات دل مدانینه و دیار کرای عمری بتنه بوی رنگی بو لو پیغمبری صلاف لبن اپرائیا دیکر و فدیش اخسیر آورگرد ایناش بروی چنده آیتا که قرآن هاتا خارته دا گفل پیغمبری صلاف لبن و ابو بکری هاتا کرن ما کان لنبی ان یکون له اسرا حتی یثخن فی الارض تريدون عرض الدنيا والله يريد الآخرة والله عزيز حكيم لولا كتاب من الله سبق لمسكم فيما أخذتم عذاب عظيم وجا اگر وی روز خود عذابك بسر مسلمان دا اینا با اش عمری بوتر کس جی خلاص ند ات شرع احد جیدا عمری آماده بو و دگل مسلمان دجی کافر شر کر حتی دیماهیه و دم هندک صحابیا به امریا پیغمبری صلاف لبن کری و مسلمان شکستین و وان قستا چیای احد کری ابو سفیان هاتا راستا مسلمان او گازی کر محمد تناف هوا ده هیا کسی بر سواوی ندا پاشی گوت ابن ابی قحافت ناف هوا ده هیا و مقصداوی پی ابو بکر بو دیسا کسی بر سواوی ندا اینا گوت کره خطابی اتناف هوا ده هیا کسی بر سف ندا اینا ابو سفیانی گوت اوه تیرا مهنه یا شویوه اف هرسیه نماینه و این برای خوب دانه چو ابو سفیانی مازن کافرالوی دمی اف هرسی کسه هجمارتن پیغمبر پاشی ابو بکر پاشی عمر پاشی ابو سفیانی گوتی روژا کپ ایکیه اف روپ روژا بدریه حبل یه بلند بد اینا پیغمبری صلاف لبنت ناف براهمی صحابیا دا گوتا عمری رابه برسواوی بده اینا عمری گازی کرا ابو سفیانی اجی سره گیری ای دشمن خوده تو دراوت کی خوده بلندتر و مازنتره نکسی دی کشتیت مت به حشت دانه و کشتیت هوت آگیری دانه اوه پیغمبره و ابو بکره و ازم امت ساخین ابو سفیانی گوت ابن قمیعه يتبجتن من محمد يكشتي بل النك من قوتنا تا الشياوي درسترا ووصى عمر ينزيكي پیغمبري بصلاف لبن ودقالويت هميش رادا يآماده بو وكافر بخوجت زاني كو صنگ عمري تنف مسلمان دا بشتي پیغمبري و ابو بكريا لو هوديت ايكي وكي ابو سفياني پسياروان هر سياكر وجاركا دجي دم كافر صلح حديبية اشكاندي و او ترساين مسلمان تشتكي بكن رابون مزنخو ابو سفيان هنارتا مدينة دا صلح نيكتفا و پشتی پیغمبر صلاف لبند گلوی ناخفتی هاتنک ابو بکری دا او مهدر بوی بکد و گاف او جید گل ناخفتی هاتنک عمری اینا عمری گوتی اس مهدر بو هولنک پیغمبری بکم اب خود اگر شمیریت هیر پیوتر اس چونه بینم از دی شرح هوا بکم عمر البردست پیغمبری صلاف لبن نمونه لشکر گهدار بو هر دم ات امر و فرمان خود و پیغمبری دا بو و گلک جارا پیغمبری صلاف لبن او بو سروکاتیا هندک سریت لشکری دست نشانت کرد اش خصائص و طایبت مندیت عمری الویر امده اشارت دین هندکا ایک
گلک جارا عمر دا تشتکی بیجت پاشی قرآن دا ایتا خاره تأییدا گوتنا عمرید کر اشوان جارا مثلا اخسیرت شر بدره و فما برینو که بحث جکر مثلا کران ویجل نک مقام ابراهیمی دم عمری گوتی پیغمبری صلاف لبن اگر امن ویجل ویرب کین پشتی اینگی آیت ها تخاره و اتخذو من مقام ابراهیم مصلا مثلا دانونا حجاب السردیکت مسلمانا عمری دم داخواست کریف چنده آیت ها تخاره و اذا سألتموهن متاعا فاسألوهن من وراء حجاب مثلا نکرنان ویجل سر مریت منافقه دم عمری گوتی پیغمبری صلاف لبن ویجل سر منافقه نکه آیت ها تخاره ولا تصلي على احد منهم مات ابدا ولا تقم على قبره ادوان مثلا دا اتندك مسألة دجي دا موافقه گوتنا عمرید گل آیتا پیداد بو هشتا آیت نهاتین خاره خاصیت دوی یان تایبت مندی دویش تایبت مندیت عمری افا بو شهده پیغمبری صلاف لبن بو عمری کو خود حقی یا دانا سر ازمانوی و دلوی و کی امام احمد و ترمذی فد گوهزن اج پیغمبری صلاف لبن ان الله قد جعل الحق على لسان عمر وقلبه یا سیه امام نسائیش سعد کره ابو وقاصی فد گوهزتن دبیجت جارکی هندک جنکت قریشی النک پیغمبری صلاف لبن بون بسیار جد کرن و هندک جوان دنگ خوب بلندت کر هندک شوان جنکا عمر بجور کد اینا جنک همی بدنگ بون پیغمبری صلاف لبن گوادیتی جنکش عمری ترسیان و بدنگ بون پیغمبری کرکنی اینا عمری گوتاون جنکا دجمنت خوده هینش مترسن وش پیغمبری ناترسن اینا پیغمبری صلاف لبن گوت ای عمر خو او رکاتو تیرات چیجی شیطان تیراناچت یعنی خو شیطان جیشتا ادت ترسد و خوش رکاتا اتداتا پاش یا چاره بخاری و مسلم اش ابن عمری ود گوهزن ات بیجت پیغمبری صلاف لبن گوت من ات دیتت خونه دا من پرداغه که شیری ود خوار حتی شنینو کت من درد کت پاشی اوش بر من تما من ات دا عمری صحابیا گوت توی خونه بچه تعبیرت که ای پیغمبری خوده پیغمبری صلاف لبن گوت اب علمی و بن مسعودی گوت اگر علم عربا همیا ات لایک ترازی دابت و علم عمری تلایک دی دابت علم عمری دیوان هل کشت بینج ات حدیث درست دا وکیوی یا بخاری و مسلم اش حذیفی ود گوهزن پیغمبر صلاف لبن آشکرا ادکتن کو عمر او درگه یکو امتش فطنت پارزد شش یا آشکرا یکو عمر ایکش وان مروفانا یتمزگینی پا بحشت بوهاتی دان يعني ايكش العشرة المبشرة عمر جوان مروفا بو يتراست وحش راستيت كان بخاري مسلم فاد جوهزن ات بيجن جارك پیغمبری صلاف لبن دست عمري گرد بو اینا عمري گوته اي پیغمبر خوده تل نكمنش همي تشتا خوشت ويتري نفسا من تنبت اینا پیغمبری صلاف لبن گوته از بوی کما ي نفسا من ات دستی دا حتى ازل نكتش نفسا تجي خوشت ويتر نبم يعني باورياتا تمام نابت اینا عمری گوته اب خوده با نکتوش نفسا من جی اب خو لنک من خوشتوی تری پیغمبری صلاف لبن گوته نکه ای عمر في جانوز مروف اش کیش که پتر عجب گرتی بمینت صراحتا وی ينجي اش فيش يانويا غريب كو سيطرل سر عواطفت خوبكتن ووكيويد فيت بجوهرت وبراستي افهردو تشتا ابهمي كاسافانوين وكان چند عمري دجوار بو دم عجزت بو هند يان پتر نرم بو دم قرآن بو اتهاتا خوندن وتشتا که بلاف بوت ناف صحابيا دا كو اگر ايك جوان فيابا كربو عجزيا عمري بنت خاري دا هندك آياتا بو خوينت وهذا يعجبنينا ما نأو قرآن بو بري عمري جاهلية دايا إسلامي وأفتشندها الهنجي جي باش أشكرا بو دمي بحث مرنا پیغمبري صلاف لبنت ناف صحابيا دا بلاف بوي وبري أف خبر بوان بيتا تأكيد كرن دمي عمري شري خوراكري والصحابيا خوري هجي بجد پیغمبری امری دوی بوی شیری کجم و کما برینکه بحث جکری دم مسرهات یا ابو بکری وگرای دوسه جارا ابو بکری گوتا عمری بدنگ ببه بل عمرت حالتك نفسي وصدبو گهداری ابو بکری نکت و گوه خوندته قال ابو بكر بسر من بري كفتي واف آيات خاندي وما محمد الا رسول قد خلت من قبله الرسل وحتى دي ما هي آياته قال ابو بكر آيات خاندي عمري حالت خوي نفسيش بير كر ودستي بصار بو وشير كفت عردي وظاني مسألة درسته ابي فيرنجي عمر برنبر آيات رط وسطا وچندت حالتك عجزية دابا قال آيات بو هاتبا خاندن او تسليمت بو وبري نكاجي
ما اشاره دابو هنده کو عمر مروفه که خواندوا بو لو گلک جارا دم قرآن تهات خاره پیغمبری صلاف لبن تنار تبدیف عمری را داو بیتن و وحی بنویسد یعنی عمر ایکش کتابت وحی بو گودارت خوشتوی الروجا مهاجری و انصاری پفرکیجی چوین کانی پشتی پیغمبری صلاف لبن کی ده بتا خلیفه دور عمری برچاف بو و وی مسئله حسم کر و درگه فطنل سر امتی گرد و مسئله ابوی رنگی بو اشتشت پیغمبری صلاف لبن نیشا مداین ات مسئله سروبر مریادا اویا اگر کسک مریا باش او مروف تویت نزیک اب سروبر شیشتن و کفن کناوی ربن لو دم پیغمبری صلاف لبن امر خود کری موموی عباس و پس موموی علی و کرمتوی الزبیر اب کار شیشتن و کفن کناوی ربن هرچنده هر صحابیه که حاضر ادویا شرف آوی کاری بوی بتن بله چونکی او مروفت پیغمبریت نزیک بون اوه فرتر بون ابوی کاری را ببن وکی پیغمبری صلاف لبن ات سنت خدا نشامدای اشلای که دیو دم پیغمبری صلاف لبن امر خود کری سرو بر مسلمانا گلکی حساس بو چونکی دورو برتوان همی دشمن بون و مثلا دانانا کسکی الجه پیغمبری صلاف لبن بو ابکار اینانا شریعتی و رفبرنا دولت کارکی گلکی فر بو و چونکی پیغمبری صلاف لبن پرنگه که آشکرا نگوت بو پرنگه که آشکرا نگوت بو بلا فلان کس ببتا خلیفه من هرچنده گلک اشاره دابون کوبتن ابو بکر یشهجی کل جهوی بد اجبر وچنده هندک انصاری هشتا بری پیغمبر صلاف لبن بیتا وشارتن الجهه كت بجن سقيفة بني ساعدة يعني البنكبرة بني ساعدة يكون بون دا صحب كان كيد بتا خليفة الجهة پیغمبري صلاف لبن الويدمي صحبات جهشتا أبو بكري وعمري وأبو عبيدي وأو أتحازر نبون إن هر سرابون وانجي قستا ويجي كردا بزانن كان مسألة شيء وانديت أنصاري همي يلدور سعد بن عبادة يكون بوين ويدبجن أميرك دش مبت إيكش مهاجري بد عمري فيها باخفت أبو بكر قلت خوبيدان كبكا فاشي أبو بكر رابو آخفت بحث أنصاريا كر وكان قنجيا وان چنده وقتنت پیغمبری صلاف لبند در حق وان و بهايوان دا وگران فاشي قلت ادویتن امیرش قريشيا بد و وزيرش أنصاريا بد و ابو بکر بیرا سعدی الگوتنا که پیغمبری صلاف لبن اینا و دم گوتی قریش ولاتو هذا الامر اینا سعدی گوتی تراستت بيجي و انصاری ابهمی اب گوتنا ابو بکر قانع بون عمر داکو مسئله بن برکت رابو و چو دست ابو بکر و گوتا صحابیت حاضر مبایعه ابو بکر بکن چونکی پیغمبر صلاف لبن پیغمبریش مهمیا پتر حشوید کر و او سید میا وش مهمیا چتره عمری مبایعاوی کر و خلکی جیت دیف دا و به چنده عمری درگه خلافت نف صحابیا دا گرد و بری ام صحبتا و سرهاتیه اب دیماهی بینین تعلیقا کا کرد ما هیا هنده کسی دل نساخ یت نویانا صحابیت پیغمبری صلاف لبن بخوکریه دین و تشویح کرنا دیروکا اسلام بخوکریه منهج و رباز اش دل راشیا خو خبر دن و دبیجن دم مبایعه ابو بکری هاتیه کرن گلک صحابی آماده نبوبون و هنده کشوان هرب دلی نبو ابو بکر ببتا خلیفه و گلک گوتن دیت بخیر جید بیجن و او کسیت وی گوتن بیجن اگر بشن خوب خوابینن جی نشن خلکی و دیروک بخوابینن و اوی چافت خو اش روناهی روجب نقینتن و هزر بکتب چاف نقاندناوی دنیا همید طاربت او اش عقلی یشیشتیه پرازیبون همی صحابیا ابو بکر بو خلیفه ولدم خلافت ابو بکر عمر بوی وکی وزیری بو گلک جارا ابو بکر مشورت خوب عمریت کر و بگوتناوید کر وکی مثلا کم کرنا قرآنت ایک مصحفه دا پشتی الشارع الیمامه ادگل مرتدا شر ادگل مرتدا تیا کرن گلک حافظت قرآن هاتنا کشتن عمری دا خازش خلیفه کرد و او قرآن ات ایک مصحف دا کم بکد و خلیفه بگوتناوی کرد دم ابو بکر کفتیه بر نساخی مرنه هنار تبدیف هندک صحابیت مازن را دادان و ساندنت گلوان بکتن الدوروی کسی دلشیناوی بتا خلیفه دید اوت مسئله دا بجدل چون اینا گوتا عبدالرحمن کر عوفی و عثمان کر عفانی هین چد بشن اگر عمر کر خطابی بد وان گوتا گلک باشه و اوش همیا چتره یا بلاش بود نف صحابیه دا کو عمر مروفه که زفر و دجواره لو هندکا پی نخوش بو و چوننک ابو بکری و گوتنه تو ده چی بجیا خوده اگر وی پسیار عمریشتا کر ابو بکری گوت ده بجمه یشوان همیا چتر من کرا مازنه وان
ابو بکری وصیت خو نویسی و هنر تبدیف عمری را و گوته من پشتی خو تو کریا خلیفه و از بالتقوی خود شیرت التدکم و بصانه هندی خودی کارک اب شوی هی او وی پروژه قبیل نکد و کارک پروژه هی او وی شوی قبیل نکد و حتی کارفر نئتا کرن یه سنت نائتا قبیل کرن و وصيتك دريش أبو بكر العمري كر البسردوي هيفا جماد الآخرة صالة سيزدي مشختي أبو بكر مر الويشفا أبو بكر مري رجت ديف دا سبيدي صحابية مبايعة عمري كر وعمر باتفاقا همي صحابية بو خليفة دوي اتديروكا إسلام دا قف عمر بو خليفة نف خلقي دا هندك كسهبون بفيتشند نخوش بوي چونکی اوج هندت ترسیان عمر دگلوان گلک یه زفر و دجوار بد و حالوان نخوش کرد دمیوان بری خود دا عمری و هزرا خود ابو بکری داد کروان فرقه کا مازن دید ابو بکر دمه اتچو جهکی هنتی نرم و حلیم بو بچیک همیلی کومد بون و یاری لنکت کرن و ابو بکری دست خوب سری داد اینا و عمر گفت شعر دکی هنتی بهیبت بو ظلم جه ترسیان و خوش دانه باش قف عمر بويا خليفة وانهزر كر هرد عمر بريبت وجا او تكتشون دم عمري بمسألة وانزاني بريار دا اتناف خلقي دا بيتا غازي كرن دا هميل مزگفت كون ببن وعمر ربو خطبك بوان خاند وتيدا قوت من يزاني هندك مروفش دجواريا من الترسن ودبجن دم پیغمبر صلاف لبنت ناف مدى عمر دقال ما يزفرو دجوار بو ودم ابو بكر مظنمة او يوصابو با افرو پشتي ابويا مظنمة دي چوابت او اف آخفتنا قوتي راستت بيجت دم ازد قال پیغمبري اس عبدوي و خلاموي بوم و كس وكي وي ينرمو برحم نبو وجا اسد دستي وي دا شيرك بوم قافوي فيا با دامن كتت كافلاني دا و قافوي با دامن هلت شول خوبه بکرد پاشی ابو بکر بو مازن و کست مردینی و نرمیاوی دا ند کفته گمانه و جاز بوی وکی خلامکی و هاریکارکی بوم من دجواری خو تکلی نرمیاویت کرد پاشی از بوم مازن هوا گلی مروفا و جاهین بزانن هندی او دجواری یا نرم بوی بله نل سروان یت زورداری المسلمانات کن و عمر پیدا چو و سیاست خو بو خلکی آشکرا کرد اینا کیفوان هات و دلوان راحت بو عمر بو خلیفه و بو جرائه که لقب امیر المؤمنین بوی هات ابکار اینان و هرچنده بناخیت دولت اسلامی لسر دم پیغمبر اسلاف لبن و خلیفوی ایکه ابو بکری هات بونه دانان بلشلای عملی و عمر اد هجمارتن ایکمین آوا کرد دولت و جواکا اسلامی یا مدنی وکی دبومه آشکرا بتن چونکه او کار عمر پیرابوی الدم حکمداری خو همی وی بوه چنده هلت بجیرن گودارت خوشتوی دم عمر بوی خلیفه و مزنی خلکی کفتیت دستادا پری هر تشتاکی اوی قانینک بخو دانا و خو مجبور کرد کو پیگیری پی بکتن دا بشت پشتی هنگی قانینک بو خلکیشی بدانت و وان مجبور بکت پیگیری پی بکن بسم الله الرحمن الرحيم عمر دم بوی خلیفه و مزنی خلکی کفتیت دستادا بری هر تشتکی وی قانینک بخو دانا و خو مجبور کر پیگیری پی بکت دا بشت پشتی هنگی قانینک بو خلکیشی بداند و وان مجبور بکت پیگیری پی بکن و او قانینوی بخودانایی چند ماده که سرکی پی کاتب و اشوانا یا ایکه عمر چونکی مزن مسلمانانه برانبر خوده یه برپسیاره اج هر تشتکی اتناف تخیبت دولت دا چه ببد وی هاجه هبت یان هاجه نبد و الروژا قیامت حسابوی اشیا هر کسی که دی دیا دجوار تر بد اش بروی چنده عمری چاوت خو باش ود کرن و گاوا پی حسیابا خلطیک یا هاتیک کرن حلویسته که تند و دجوار برانبر وی کسی اتستاند اگر خو گروی جیبا اش گوتنی توی یت زیده بلاف ادوی دلیویه دا اوه دم عمري قوتي اگر حشترك العراق تحسي خدي رجا قيامتي حسيباوي ديت قال منكت دي بيجتن اي عمر بوچي تريكاوي خوش نكربو عمري بريار دابو هر زاروكي كي بيت شيرفكرن راتبكيش دولت بدني شبكي عمر الباجيري تشو بو سحوسيا دنگي گريا زاروكي كي هاتي عمري درگه خاني قطا والپشت درگه قوتا ديكا زاروكي كره خوت هناكا يعني هر وكي او الوي باوري بو
کو خود حسابا گیریا وی زاروکی جی دید گلوی کد. پشتی دو سه جارا وی دیکا زاروکی آگهدار کری جاراسیه گوته او مثلا زاروکی تا چیه؟ جنکه پشدرگهی گوته عمری یه گوتی چی زاروکی بیت شیروکرن راتبکی دیدینه و جامد ویتش بروی چنده زاروکی خو شیروکم و هشتان ندمی شیروکرن اویه لو تدبینی یتکتا گیری. عمری گوته باشه و عمری ادگل خو گوت هیلاک بوتا بتن ای عمر نکه سرا بریارتا چند زاروکت مسلمان هاتینا ایشاندن و روژه ات نویجا سپیده دا خلکی اشبر گیری عمری گهل دنگ خاندنا وی بو قرآن نبو. پشتی نویجا عمری گوتا صحابیا مبریار دا هر زاروکه که ببد هرش روژا ای که راتبک دبو ایتا دست نشان کرن چونکی من یزانی هندک بری دم شیر و بونه زاروکت خو شیروت کن. معنا امام عمر ایکمین کس بو راتب بو زاروکا داناین. شلای که دیجی و بو مدیار بتن کان عمری چند شعور بمسئولیتت کر برانبر کسیت جواکا مسلمان. ماده دوی شوی قانونه یا که عمری بخودانایی و پیگیری اوه بو برانبر ملتی جی عمر یه برپسیار بو و کما گوتید نقطه که دا عمری خو برپسیار دید برانبر خوده یا دوی عمری خو برانبر ملتی جی برپسیار دید اش هر تصرفه که والیه که شوالیه توی الجهه کی بکد چنکی عمری اویت داناین و حکم خلکی یکریت دستوان دا و جا کار او بکن یه باش بت یه خراب بو عمری تزفرت والسروي حسابت بت وعمري ملت جي وسط جهان دبو لو قفوان ديت باواليه كي تشتكي خراب يكري اكسر وان خود جهان دا عمري ومسألة بويت قد وعمري بخو تحقيقة مسألة داد كر عمري قفواليه تعينت كر پشتاخو ندايه وند قوته تهاش ولاء خلقي بت بومن وشويري وفا ريب كيف خوي روجه که عمري قوته خلقي اگر من يش هوا هميا باشتر كرا مازن هوا ومن امريوي كر كو عدالت بكت اري من حقي هواش سر خوراكر اوان قوته بلي عمري قوت نا حتى اس بري خو بدمي كان او دي ويتشتكت من فرمان بيلي كريانا مثلا لك عمري نهل بجارتنا مروف باش بتنيا مسألة بجه إينانا باشية وبكار إينانا عدالتية نقطة سية عمري السرخو عهد كربو دادية جواكيت ناف خلقي دا بكار بيند ويا أشكرايا كو عمر وعدالت ادقوه ديرو كدا دو نافت هفال جيمكن يان دو بيوت هفرامانن ابديتنا عمري خلق همي وكيكن او يبلنترا تقواوی پتر بد اج مسئله تقوای درکفت کس چیترنینه جاره که عمر چون مکه دید هندک ظلامت قریشیت رینشتین خارنت خون و خلامت وان الهنداف سری اتراوستیاینه عمری گوته بو چین اتراوستیاینه درینن هنجی ادگلوان خارنه بخون و گاوا کره والیه وی المصری عمر کره عاصی کره عمری گاوا شقک دانایا کره فقیره که مصری یفاله عمری گوته کره فقیر مصری رابط تجي شقك بدانا كري أميري پشتی دانایه گوته او ایک بدانا صلع عمریجی چنکی کروی اشبرکو کره امیریه او شقیا دانایته پاشی عمر العمری والی مصر الزفری و او گوتن گوته یا حتی افروجی دیروکا مروفینی شانازی پید بتن او گوتن یا چه حاکما بریوی نگوتی گوت یا عمر متى استعبدتم الناس وقد ولدتهم امهاتهم احرارا ای عمر کنگی هوا خلق کرین بنیت خو و او سربست اجدیکت خویت بوین نقطة چاره عمري ملت وصا پرورده کربو کو او بزانن حقوان السر عمري او عمر شريعت خود السروان بكار بينتن و حق عمري جل سروان او گهداري عمري بكن و هر لایه که واجب خو بجه نئینتن لایه دی حق خو نرازی کرنه هیا جاره که عمری سرمینبری استوی خو خار کر و گوت اگر من هو کر ها هنده چکن یعنی اگر من خو خار کر هنده چکن مروفه که عامی رابو و شیر خو هجان دو گوت امده هو کینه ها یعنی ده سریتا لیدین اینا عمری دست خو سر افراس کرن و گوت الحمدلله مادامت نف امت محمدی دا هندک هنه عمری بشیری راست بکن معنى هشتا خيريا ما يتناف امته دا وكان چوا عمري قانينك بخودانا بو دا او بيگيريه ببكتن وصا اوي قانينك بو واليت خوشي دانا بو ويل سروان فركر بو او بيگيريه ببكن وسياسة عمري دجل واليت وي يا بفيرنگي بو
یا اکی هر والیه که وی هنارت با جهه کی راتبه که حیوانه بوی و هاری کاری توی دست نشانت کرد و بوزانین همی گاوا راتبه تو والیه توی اش راتبه وی پتر بو و گوه وی لبو چی گاوازانی با مصرف والیه کی اش راتبه وی پتره دا هنر تبدیفرا و پسیار جیکتن کانه او و مصرفش کیوت اینت یا دوی یوی کر با والی السرد کر شرط کتناف خلکی دا بجید و وکیوان بد و او بخو کار خوب دست خوب بکد یا سیه بری وی مرو وکر با والی مالوی تهجمارد و پشتید بو والی جیب دمکی جارا کادی مالوی تهجمارد و جا اگر زانی با مالوی پرنگه که نه طبیعی زیده بوی حسابت گلد کر و او زیده جستاند یا چاره دو اگرت مازن هبون وی والیش بر ات ایخستن یه که ملت جرازی نبتن و گازنده جه بکن اش بر انحراف و خلطیت وی یا دوی ملت پرنگه که زیده عادتی حج بکد و الدوراوی کم ببن دا غرور بوی چه نبتن و هزرا هنده بکتن کودشتن اپوان بر هنگاری دولت کتن یا پنجه الدماهی جی خو عمری بریار دابو او بچتن هر ولایت که دو حیواله بمینتن و خلق ویجهش نزیک ببینتن و گوه خوب بدتا گلو گازندتوان و وید گود بلکه هندک مروف هبن نشم بین مدینه و گازنده و پیتویت خوب بگهین نما و جا درست او ام الدیف وان بچین بله مرنه دلیفه ندایه او و بریار خوب جهبینتن هرچنده الدم حج او ابوی کاری راد بو و خودگهان ده خلقی همی دورا و پسیارا حال وان و حال والی وان جد کر و گواوی تشتکی ندرست جگوه لی ببا ده هنرتا ابدیف والی را و حسیبه که دجوار دا ادگل کت یعنی بکرتی ده بجین گواوی کسک کر با والی و هنرتا با جهه کی وی او وساطنت گهاند که هزر بکتن او بو مزن جهه کی و چه حسب السروینینن و هجیاوی بویتن او دکتن و میزانیه که وکیلی دل بندستی بد و دست حالاتا مرکزی که خلافتا هاشوینینه عمری افریقانه ندایه اجلای دانانو بنا جه کرنا بنا خیط دولتا مدنی و عمری پیگاه که مزن هاویتو بو هشتا بری ببتا خلیفه و پشتی بوی خلیفه جی او جی اپویرانگیه یا اکه دولت مدنی به دستور و قانون پریوناچد و چنکی دستور دولت اسلام هردم الهمی جهو همی دما قرآن بتنه امام عمر ما ابو بکری و دم ابو بکر خلیفه کو قرآنت ایک مصحف دا بیتا کم کرن دا بو هر کسکی یا بردست بد و بطایبتی اوید حکمی ات نافبرا خلکی داد کن و بری هم یا خلیفه بخو لو اف مصحف لنک ابو بکری بو هندی ساخ پاشی چونک عمری هندی اوجی یساخ و اویکش مزنترین بناخیت آواکرنا دولتا مدنینه یا دوی پاراستن و پیشخستن زمانی و ادبیاتا اوجید بتا ناسنامه و بناخه که سرکی بو پیدابونا جواکا مدنی او آواکرنا دولتا مدنی پیویه وطمینتن لو اوی خمکا مزنش و چندت خار و خلق و بطایبتی بچیک و جحیل پال ودان که خفری ازمانی و ادبیات و شعری بکن دا ببن خدا ناسنامه تایبت و یا اشکرا سه دا مزراندن دولت مدنی و درست کردن حکمت که پریکوپیک پیتویب هبونا تاریخ که دا کدام پی بیت زانین و یا زانای که تاریخ هجری یا که مسلمان حتی افرو سالت خوب پیت هجمرن عمری دانا بو چار دانانا دواوینا ید کو وگاوید بیجن دزگهت حکومی برد گوتن دیوان نکت بیجن دائره یا دزگهت حکومی السردم عمری بو دانانوان سردم عمری بو هر ولایت که دیوانک هبو ازمان وی جهی تا تنویسین که چه ازمان وی جهی هبو او دیوان او سجل ازمان وان اتها تنویسین دزگاه قضاء و اداره درست کردن دزگاه برید و پوستا و گهاندن دست نشان کردن آواهیه که بو گرتن مروف تاوانبار که سجنه چکرنا پاره پاراستنا تخیب دولت پریکا درست کردن دیوان لشکری یا نکت بجن وزارت براوانیه هذا همی عمری الدم خلافت خو دا مزراند بون و به چنده مروفت شد بجد عمر آواکر ایکمین دولت اسلامی مدنی بو پنج و تشتش همی مازنتر او بو عمر نظام شورا که مازنترین مقاومات نظام حکومینه ات دولت خدا کربو راستیه که برچاف دم عمر بوی خلیفه بریار دا صحابی
و بتایبتی زانا و شارزایت وان اش مدینه در نکهون و بمین النکوی اش برچند اگرکا ایکش وان او بو دا او الدم هوجیه رأی وان ورگرد و بچون وان بزاند و عمری مجلسه که بو اش چند صحابیا پیکت هاد گواتشتک چه ببا او دا هنر تبدیفوان را و گوه خود دا گوتن وان و تشت اول سرکم ببان عمری ابجهد اینا یا ششه دستورک بو کرنا شری و چاوانی تعاملات نافبر لشکری و سر لشکری دا عمری دانا بو و ویبخو اشراف السر ابجه اینانا وی دستوریت کر و افچنده جی کارک زیده پیتوی بو دانانا و پیشو برن و پارستنا دولته و دمامت بجین عمری فلان دستور یان فلان نظام دانا معناوی اونین ام بجین اواتشتک بو عمریش نک خود شکر بو و همیش ابداعوی بو نه نخیر بلکه ریبری وی ادوی چنده دا کتاب و سنت بو زیده باریوان شیرت و توجیهاتت ابو بکری داینه و پشتیوان شنی دوره اجتهاداتت عمری بخوشید اید دو لای دجی هبون عمری گلک خمجت خار لای آبوری و لای آودان کرنه اجلای آبوری و عمری پیتا ابچاندنه و بازرگانیت کرد و دم مسلمان عرده که نیت ستاند عمری نتهلا او عردوان یه زراعی جوان بخوبت استاندن بلکی وی عرد اتهلات دست خدا ندا و تشجیع وان السرچاندنت کرد و بری عمر بمرتن بدمکید گود اگر او من الدماهی زانی با من براهی زانی با از دامال زنگینا یزیده جستینم و دم فقیرا و عمری جهک چیکر بود گوتن بیت دقیق ارزاق لدانا هچی برسی با ات چویر خارن بخو ات اینا ابهروه اشلای آفدان کرنه و بس بجین عمری السردم خلافت خو بریارا دا مزراندنا چند باجیر کدا بو وکی باجیر بصره و کوفه و کرترین و مزنترین گوتن ات در حق عمری و خلافت وی اپ برگوه من کفتی او یاش امام علی هاتیه و گوهستن روژه که علی امام عمر الچولی دید یت که تغار گوته تخیر ای امیر المؤمنین عمری گوته حشترکش حشترت زکات یا ورستی از لید گریم اینا علی سر خو هجاند و گوته لقد اتعبت من بعدک معنوی اوه ای عمر براستی هچی پشتی تبتن توستاند گوتنا که کان چند مزنی عمری جت ایتا زانین هند شارزای علی جی جت ایتا زانین ای عمر تب وی سرو بری خو اب وی دادی و عدالت خو همی مزن و خلیفهت پشتی خو وستاندن کس پشتی تا نشت و کتاب کد و هجی بد خلق دبیجن بلا وکی عمری بد و گلک یا بزحمت عمر دوباره ببد لقد اتعبت من بعدك گوتنك چیای زانین علی ات در حق چیای عدالت دا عمری اتبیجد و جانوز امروف پترش کی عجب گرتی ببد و سرهاتیت عدالت عمری گلک و گلک شوی روژ آشکراترن اول روژک صاحل نیوا عسمانی و اگر ام وان همیا وگرین دم ترامنا کد الفیر بتنه ده گوتنا نیارکش نیارت عمری وگرم دا بزانین کان عمر چبو قیصر رومه مروفک هنارت مدینه دا بوی بر خوب بدت حال عمری دا بلکه او بزانتن کان عمر چیه و بوچه وصازی دولتا عمری هنده برفره بویا او مروف هات مدینه چاو خو الباجری گیرا کان قصر عمری الکیوه و چند لشکر و زیروان الدوره هنه چو قصر و قصیر اپ برچاوت وی نکفتن پسیارا مروفه کی کر ملک هوا الکیوه اوی گوته مچ ملک نینن امیرک میهی یه اپ ویلای هوا چوی و اشاره دالایه کی او مروف ویلای و چو بر خدای کس ندید ابتن ظلمه که برچاوا کد یه خودرش گیری سر آخه و تجی سر جلکه توی آخه و یه نوستیه همیتش هاتن سر هزراوی مروفه ها ابتن او تنابتن که اف ظلمه درش گیری آخه سر خودانای عردی عمر بد الخزفری پسیارا مروفه کی کرکان عمر اوی گوته اوی ها عمره او ظلمت جهده هشکم اوه عمره او عمر ملك السر كرسي كت خوش ترسطوي دا ود لرزن يبفي حاليا اي عمر تعدالت كر وجاتو پشت راست بوي لو تو ينفستي وهر جاركا افقوتنا ياوي افي مروفي هاي يكون نيار عمري بو اتدر حق عمري دا قوتي كان چند مظنية عمري البرچاوت من دوبارت بتاوه هر جارك اف گوتنا بیتا بیرا من چند مزنی عمری برچاوت من آشکرات بت هند احمقیه وی کر نویسری بوما دیارت بتن او ات ما قبل السقوط خدا پسیاره که ات گوهت دیولان کت خدا
ات بیجتن دا اوجی ات دیفوی دا وگرن مادا موسای بابوچی عمر ها تا کشتن. هر وکیل نکوان عبقریا کشتن انجام ایکانه ی معادله ظلم و زورداریه بله بری او وی پسیارا وکیوان یا به بها بکن ادویاوان اینا با بیراخو که عدالت و بلاف کرن و گوتنا حقیه کانه چند حوالا بو مروفی پیداد کرد هند دجمنا جی پیداد کرد و تیرا عمری های ام بجین کشتناوی اب دست مروفکی بو همی جی خو اوی خوب خود نچماند بو و نگوت بو الله اکبر. هفهنه دلیل که دی بو دیروکت صالح عمری دا تومار کری دی ساده بجین تیرا عمری های مزنی کو پشتیوی و حتی افروشی کسی کربش عمری و نبویه سر ظلم کاوی کربت هرچا بد روژ عمری گلک اش هنده گشتر و مزنتره کو پچنگ هندک قلو چک چکیلا رش ببه 10 سال و 6 هیف و 4 روژا عمری خلافت ابخو خملاند و روژا بارکرنه هات الوی هیوا عمر تیدا شهید بوی که هیوا ذو الحجه بو عمر اش حج وگریا و بری اوش مکه در کفتن وی دست خو سر افراست کرن و گود یا ربی جی من دریش بو و هیزا من لواز بو و رعیتا من برفره بو و جات روحا من بصینا یا ربی تو شهادت پرسقی من بکه و مرنا من بخه با جیر پیغمبر خو کیچا عمری حفصا دمی گلوی دعای بوش باب خو ات بیجتن اینا من گوته چوا ده شهید بی اوتل مدینه گوت اوی گوته من اگر خود بوید ات شید واب کد 20 روز بسر دعایوی و نچون خود دخوازاوی بجه اینا السالا 23 مشختی عمری قصتا مکه کر بو کرنا حجه و او بو پشتی اشکرنا حج خلاص بوی و بری بزفرت مدینه اوی دعای کش خوده کر کو شهید بونه اپرسقوی بکتن الدورت 20 هیوا ذو الحجه عمر گهشت مدینه و ایک جوان سیاستا یت عمری بکارت اینا ات در حق عبدت نمسلمانا دا او بوی ندهلا عبدک پشتی بالغت بد بمینتا ات مدینه دا اگر یه مسلمان نبد المغيرة بن شعبة دم والي الكوفة عبدك مجوسي بدست كفت نوذوي فيروز بو ودقوتن أبو لؤلؤة مروفك صنعت كار بو وقالك كارت دستي او تظانين المغيرة كاغزك بو عمري هنارت تيدا داخاز جيكر كو او دستيري بدت دا مغيرة عبد خو اديال خوبين تا مدينة بلكي مسلمان فايدهش كار دستوي بكن انا عمري دستيري دايه ابو لؤلؤی المدینه کار دستی تکر بو سید خو مغیره و مغیره السروی کر بو شرط که هر روز او 4 درهم بدت سید خو ابو لؤلؤی بوی چنده نخوش بو و هزر کر 4 درهم گلکن روزا که اوی عمر دید اینا گازندت خو بو کرن که سید وی بارک گران یدانای سرملا عمری کرا دل خو که بشتا مغیره بلا باروی سفک بکد و گوتا ابو لؤلؤی تقوى خود بکه و قنجیت گل سید خو بکه ابو لؤلؤی هزر کر عمر یه پشتا مغیره ید گرد لو گوت عدالت وی خلق همی وگرد استینبم پاشی عمری پسیار جیکر کانه او چه کارن او دزاند اوی گوت ازت شم دستاره کی چکم اپ بای شول بکد عمری گوته پاده که اصابو مجی چه بکه اوی گوت از دبوتا دستاره کی چکم خلق روش هلات و روش آوای پی باخون عمری تا اینا در و اخفت ناوی ابتیفله لو عمری گوته مروفه کد گل خو اوه یه گفال متکد ابو لؤلؤی کرد دل خو عمری کجد اجبر ویسر هاتیه یانجی چونکه امپراتوریت شرکه یا مجوسیا بدست عمری هاتبو پلخاندن و آلای توحید الولات فرسه هاتبو بلند کرن افر دو گوتن یتهاتی نکرن ولدور مثلا کانه هنده کسی دیجی ادگل ابو لؤلؤی دا هبون دمیوی پیلان بو کشتن عمری گیرا یا نه ات هندک روایت دا هاتیه کو مثلا پیلان که مظن بو هرمزان مجوسی و جفینه یفاله ادگل ابو لؤلؤی او جکو مجوسی بو تعداد پشکدار بون وان ابو لؤلؤی البجارد دابکار کشتن رابط بله افچنده روایت بخاری دا نهاتیه هرچه بتن ابو لؤلؤی کیرک
تایبت بووی کار خود چکر دو سر اخستنه دا اش هر دو لایه و کاری بکتن پاشی هر دو دوید کیره تیش کرن و جهر پیور کر و وصاب بخودانا کل نویج اسپیده بشتا مزگفته و عمری ات نویج دا بکجد. بسم الله الرحمن الرحيم. السبيدايا روجا دوشنبه 23 هيفا ذو الحجة اج الصالة 23 مشختي ابو اللؤلؤي مجوسي ابكير اخويا جهر كريفا قستا مزگفتا پیغمبري صلاف لبن المدينة كير اب انيتا كشتنا عمر كري خطابي امير المؤمنين پشتی عمری ریزت نوشکر راست کرین پیش وچو و بر خدا قبله ابو لؤلؤی ریز برین و کراوی ات بنجلکا و یا وشارتی بو و دیاره مزگفت الویدمی هنتیا روح نبو خلق وی بنیاسن اوی خوب عمری را گاند پشتی عمری گوتی الله اکبر افصای مجوسی سیدرب ابکیر خویا جهرکری العمری دان یکی جوان الجه ناف که بو وعمر أبويتشو حتى عمر لزفري ويخوهافت وتنفريزا قستا جدر فكر اتنفريزا دا چو عمري غازي كر ويصاي از كشتم خلق شاش بون ابو لؤلؤي هلچيه كفتيه برسنگي دربك وشانده حتى دبجن 13 ظلام اوي بريندار كرن 7 جي مرن اجبلي عمري ابو لؤلؤي نشيا خلاص بت هندکا ریلی گرد گاویزانی خلاص نابد کیرکل ستوی خدا و خو کشت. عمر پاشکی زفریت نافرزه دا و دست عبدالرحمن کره عوفی گرد و کیشا جه خو. عبدالرحمن لشین عمری نوش کر و عمری اپ برینا خواه نوشل پشتوی کر. پشتی نوش بدیمایی هاتی عمری گوت ابن عباسی کانه بر خوبده او کی از کشتیم. ابن عباسی صح کره پاشی زفری و گوت عبد مغیره. عمری گوت او صنعتکار گوت بله. عمری گوت خوده وی بکجد من قنجید گلوی کربو. الحمدلله مرنا من ابدست مروفك مسلمان نبو كروجا قيامت لنك خود السجدك خو بخو بكتا هيجت. پاشي عمری گوت جاريوي نكوجن. هندكا گوت وی بخو خوی کشتی. اینا عمری گوت إنا لله وإنا إليه راجعون. پاشی هندی خوینش برینا عمری هات دلوی هاتا گرتن اینا ظلام اوراکرو برمال سه روژا عمر ما بریندار و دگل برینا ویا مازن او السرهشت خما و یاویت برینداریا خدا گیری چمرو وید ساخو هشیارجی نشن بکن ورندا قستا مالا عمری بکین و وان هر سه روژ دیماهی اش جیوی ادگل دا بجین دا پتر مازن یاوی بوما آشکرا بود و مقصد ما ابویتشتی یه عمری کری تبرینداری خدا مسئله هل بجارتنا خلیفه پشتیوی بو دمی نوش خلاص بوی و هندک ظلام عمر هل گرتی و بریا مالاوی خما که مازن بسر خلک مدینه داهات تو دا بجی چو خمشوی مازن ترنینن هندک صحابی لکن بون دا حالوی لسر سفک بکن جحیل کاتنک و اوی اتوی حالی دابو گوته ای امیر المؤمنین مزگینی خودل تابد تحوالینی پیغمبری صلاف لبنیا کری و تزیحات بویت اسلام دا و دمت بوی خلیفت عدالت کر و اوه شهید بونجی گهشتتا عمری گوت خوزی از سر بسر جه در کفت بامه نل سر من و نبو من پاشی او جحل در کفت عمری بر خدای ایزاروی یعنی کراسوی شوره و عردیت مالت این عمری گوت کانه بیجنه بلا بزفرت گاواف جحل زفری عمری گوت برازا کراس خو گرد که بو جلکتا پاقشتره و دا خودجی اشتا رازی ببد بری خو بدنا مزنی عمری و کانه او چندی حریص بول سر سنته ادگلوی برینا مزنی کفتیه لشی گر ریوی کتوی قد کرین دمیویدیتی کراس مروفکی شورا و دبن گوزکادای و عردی یت مالتن و ذا خلاف سنت پیغمبری صلاف لبن عمری برینا خوشبیر کر و امر بسنت الوی جحلی کر عمری وکی هندک اسلام خازت میت عصری و حرکی نگود کرد کرنا دلنگا مسئله که هامشیه وش قشورنا اپ برنا كافت مروف داعية خوبه مجيل بكات يان واقع حال السياسي شند مازنتر خليفة خوب مسألة هند تافه و مجيل بكات روجما مسلمانت نكا اسلام كريا تشتت مهم و نمهم و مخمشيت مهم بتني خاري و سي چاركت سنتش بر مصلحتك شخصي يان يا حزبي مش تشتت تافه و نمهم هجمارتي مهم و نمهم بيگوچون وكي احمد خانيت بجد دينچو و نكت بدست مدينار
تالي جنة جاري بوين صفار ابن عباس لنك عمري يرنشتي بو قاضوي قوه العمري بوي قوتي خوزي اس سرب سرجدر كفتبام اوی گوتا عمری نب خوده تو صرف سرجه در ناکوی تا حوالینی ها پیغمبری صلاف لبن کر بو و او یشتا رازی بو و تا هو کر بو و هو کر بحث باشیه توی کر و حتی پیغمبر صلاف لبن مریجی یشتا رازی بو پاشی تا حوالینی خلیفه پیغمبری جی کر و تو تفرمانا وی دا بوی و تا بوی هو کر و هو کر بحث باشیه توی کر پاشی تو بوی امیر و تا امیراتی تازایی کر و تا هو کر و هو کر اینا عمری گوته ابن عباس اگر تجی عردی من زیر هبا اشترست رجا قیامت دا از دادم پاشی هنر تبدیف حکیمه کی را دبر خوبدت برینت عمری و هندک قصب کرنا آوه و او آف دا عمری پشتی بینه که اش بریناوی درکت پاشی هندک آواماست جدایه او جیش برینه درکت اینا او اش عمری بهیوی بو و قلت أي أمير المؤمنين كاسكي بدان الشنخو أزد بيجمش أفرو حتى الصبح زيادتر تناميني عمري قلت تراستي قلت من وأجرت تشتكي دي قلت با من باور نتكر ذيقاوه أجر دنيا هميا من با اشترست هاتنا قيامت دا أزدادم الوان هرسي رجا عمر اجبر برين خو نشيا بجته نفيجة بجماعة المزقفته لو أمر كر صهيب رومي الشيناوي نفيجة البرا مسلمانا بكات ودم خلقی داخواست جکری او ایکیل شینا خوب بکت خلیفه عمر پیچه که ما حضرت خو کرن و گوت اگر از کسی ندان مشینا خو ایکش من چتری یوکری و مقصداوی په پیغمبر بو صلاف لیبن و اگر از ایکی بدان مشینا خو جی ایکش من باشتری یوکری و مقصداوی په ابو بکر بو مروفه کی گوته از ده ایکی باش نیشت ادم کوریتا عبدالله عمری گوته خودت بکجد از بخودی که من مقصدات به گوتن خودی نینه من بخو پی نخوش بو و جا چوا دیکم یعنی خلافت دیدم ایکیریش مروفت خو اگر خیر تدابت ما تیرا خوشی کر و اگر خرابی تدابت بسی بنمالا عمری حسیبا امت محمدی اش ظلامه که وان ابتنه بیتا کرن من چل سرخونه هلا یاش من هاتی من کر و من مروفت خو ببار کرن و جا اگر سر بسر اس رزگار بوم او اسمروفه که بختورم پاشی عمری گوت اگر ابو عبیده ساغوا از داوی الشیناخو دانم و روایت که دا یهاتی اوت بجتن اگر سالم کو ایکش عبدابو مولای که وان بو اگر سالم یساغ با ادادان ما شیناخو و یزانای که ده مروف هبون پیغمبری صلاف لبن بساخی مزگینی اپا بحشت دابوه ابو بکر و ابو عبیده و اوه هر دو بری عمری مربون و عمر اوه سه و پشت عمری حفت مابون عثمان و علی و زبیر و طلحه و عبد الرحمن و سعد و سعید کر زیدی اوه 10 المبشره بون عمر ششت ایکی اجوان هر حفته هل بجارتن و یه حفته که سعید کر زیدی عمری اوش نافوان داری خست قلت تود قال نوبي ويا معلومة كو سعيد كر زيدي بصمام عمرية كر ماموية هروسا زافايوية ظلام خوشکاوی فاطمه بو عمری گوته از شهدای بوتا دم کو پیغمبر صلاف لبن یشتا رازی بو حتی مری بله چونکی تو مروه منی چنا بتو دگلوان بی پاشی گوتا صحابیا ایکیش وان هر ششا بخو هل بجیرن و کره من عبدالله بلا دگل هوا بت رأیوی جوار گرن بله نوا بت تشتکی بخند دستا دا و گود از شیرت الوید کم یه پشتی من اتبت خلیفه کو قدر مهاجری بگیرد و حرمت وان بپارزد و قدر انصاری جی بگیرد باشیه ادگل باشه وان بکد و الخرابیه خراب وان ببورد و قدر خلکی دجی بگیرد او الولاتت مسلمانه چونکی اون اسلامت پارزن چیه جناستینن او مال نبت یشوان زیده بد و او بترازی بن و از شیرت الوید کم يبتشينا من اب عربت دشتاجي وب اهل الذمة جي باري زيدي طاقتوان الوانكن اذا بكرتي او شيرات بويا عمري الوي كسي كري او دي بشتي وي بتا خليفة وعمري قوتا كرخو عبد الله سحكي كانت شدين السر من هيا اش مالي من تو بدا اگر مالي من تيرانا كر بجا بني عادية يعني جا خاوي بلا هاريتا بكن اگر هر تیرانه کر بلا قریشی جی هاری تبکن
پاشی گوته عبدالله هرانک دیکا مسلمان عایشه و بیجه عمری صرف یلتاکرین و نبیجه امیر المؤمنینی چونکی اس نکه امیر کسی نینم و بیجه اس دستیریه یعنی عمر دستیریش تدخواستن کتو دستیریه بده عمری چونکی عمری دویتن النک هر دو حوالت خوب بیتا و شارتن يعني تمازل كعائشة و النك قبر پیغمبری صلاف لبن و قبر ابو بكري ويا معلومة كوا فرد قبر تهني تمازل كعائشة و بو لو عمري فيا دستيريش عائشة بخازتن كو اوجه ماي قبري لبت عبد الله هات ديت عائشة يا ابو عمري تكتاجري عبد الله داخاز عمري جهانده عائشة قد ابخد اوجه من بخو هلابو بل از دوي افرو بشخو اخم قال عبد الله الزفري انك باب خو وقوتي عائشة يا رازية قلت الحمد لله اولنك من شهمية مهم تربو اگر اسمرم جارك دي دستيري جي بخازفة اگر رازي نبو من ببانا في زيارة مسلمانا يعني عمري هزت كرنكو عائشة الشرمة دا قلت بلا وجا اگر او مر بلا جارك دي دستيري جي بخازن اگر دستيري ندا بلا نبا نويري كيشوي حفصة ديكا مسلمانا هاتنك گاوه باب خود وی حالی دادیتی که رگیری او گود وکی بو حوال پیغمبری عمری گوتا کره خو کان من راکفه یعنی اودی وقت حفصهاتی باب خو گوتی او گوتی وی بو باب من که حوال پیغمبری او هندک اخفنت وی رنگی گوتن عمری گوتا کره خو کان من راکفه اسنشم گوه خو بدم وان گوتنا وی عمر دا برسنگ خو عمری گوتا کچا خو حفصه از تب خودت دمسین دش و جاره پیوتر تشتکیب من نبیجی چاویتا از نشمه یعنی بو گریه بله هر مریه که او تشت به بیتا گوتن یه نلنک ملائکتا کرب جوید بن سه روزا عمر پشتی بریندار کرن ما دوشنبه و سه شنبه و چهارشنبه و روزا چهارشنبه 26 هیوا ذو الحجه اج سالا 23 مشختی عمر شهید چوبر دلوانیا خوده و جیوی هنگل دورت 63 سالیه بو گفت عمر هاتیا ابسرو برکرن امام علی هات هنداف و گود اب خوده پشتی پیغمبری صلاف لبن مروفکل سر عردینینا من حس کربت از عملك وكيوي بچمانك خوده اج عمل في يكفن كري بفتر باش علي هند كراجري حتى ريهت وش روندكا تربوين او گود مرنا عمري در زكت اسلام دا چكر حتى رجا قيامت او درس خلق نادتفا وقاف خلق كون بوين دا نويجل سر عمري بكن هندك عثمان وهندك علي هندك عثمان وهندك علي ببيش خو اخس دا نويجل سر بكن وهنجي هشتا خليفة نهات بوه البجارتن صهيبي قوتوان هن هردو خو بدن باش عمري ازل شنا خوي كريمة امام نويجل بري خلقي بكم لو ازد نويجل سر عمري كم عثماني وعلي قوتي تراستت بيجي واوان خو باش ولدا وصهيبي نويجل برا مسلمانا السر عمري كر وباشي عمر الويجهي هاتا وشارتن يويدا خاص كري پیغمبر صلاف لبن اللاي قبله وبرخ ابو بكر وبرخ ابو بكر وعمر هذا هرسي اتمازلك عائشة فنا چروک هل بجارتنا خلیفه پشتی عمری اگر خود حسب کتن دهنگی بحث جکین دم ام بحث امام عثمانت کین عمری 13 عیال هبون نهكر وتشاركج كرويش هميا نافدارتر عبد الله وأوجي الصحابية كب نافو دنجا وجلج حديثية الروايات كرين وعاصم أوجي كرة عمري بو وأف عاصم هني بابير عمر كرة عبد العزيزية يجديكيذا يعني بابا ديكوية وشكتشت عمري يتنافدار حفصة هذا شميا نافدارتره وأذي شيب پیغمبری کربو صلاف لبن لو ابو بكر وعمر هردو خزيرة پیغمبری بون و پیغمبر خزير عثماني وعلي هردو ابو وكي بماشكرا بوي عمر 10 سال و 6 هيفو 5 رجا خليفة بو وي الفيدمي جلك كارت مازن كرن الفيري ام ديوان كارا بكورتي بيجين يأيكي دم عمر بوي خليفة جرما شر مسلمان وكافر بو البترش جبهاكي العراق والشامي كفا عمر خلافت ورقتي وي بردوامي بسياسة ابو بكر دا وخمكا مازنش آماده كرنا لشكري خار الشامي سركفتنت مسلمان روج بروجي زيداتر لهاتن ومسلمان شيان دمشق وحمص وقنسرين أجنادين بسطينا ويا شامي مازنتر أو بو مسلمان شيان قدسي فكن وعمري بخو
بدست خود کلیلت قدسی ورگرتن. الجبهه عراق جی لشکر اسلام بو پیش و چو اوشیا ادگلک شرط مزند بسر کوتن حتی پایتخت دولت فرس خوجستاندی و دولت وان بسروشین کری و پلای خراسان جی و چوی. کردستان جی عروسا مصر اشوان ولطبون يتل سردم عمري هاتين فكرن وإسلام جهشتيه والدمكي عمري برياردا أو أبخو سركشيا لشكر إسلام العراق بكت بل الصحابي ما نبيذا وقوتنا يا باش أو تبمين المدينة إنوي سعد كوري أبو وقاصي شيناخو هنر كوري دوي يمازن يا عمري كري داري خستنا جهو فلابوش ولات حجازه و او فريكرنا شامي اجبركو پیغمبری صلاف لبن اشارت دابو کو دو دین الویره کمنابن. یاسیه ابسرو برکرن و رک خستنا کاروبار دولت پویرانگی مبرین که اشارت پیدای. 4 دانانا دیروکا هجری او بویا دیروکا دولت اسلامی رسمی و پشتی وهمیه و بری ام برپر عمری جی قلدین و قصد دیوان عثمانی بکین هین هزر نکن امیت شیاین دیروکا عمری بو هوا وگرین یان هندکش مزنیاوی برچاف کین. عمر او قدر ما وصا كو ام جهل ببين بيوي بخو ببينين حزج بكين بي مظنياوي وكي اوش هجي بظانين قالكش هنده مظنتر امروف ساعتا كدا ياند 2 ساعتا دا بشيتن بداتن ياسين بله هر چابت هفياما او دم مد گل عمری بوراندی ویاناوی پتر ات دل مدام مازن بکت